بسم اللہ الرحمن الرحیم۔ جو شخص حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر تھیندا، جس وقت تک او خود اٹھی تے چلیا نہ ویندا، آپ اوندے کولوں تشریف گھن نہ ویندے۔ اگر اتفاقاً کوئی ضرورت پیش آ ویندی تو صاحب مجلس دی اجازت کنے تشریف گھن ویندے۔ کہیں دے سامݨے کوئی ایہو جہی ڳالھ نہ فرمیندے ہن جینکوں او ناپسند کریندا ہووے۔ کہیں شخص دی بے ادبی بدخوئی دا جواب بے ادبی بدخوئی دے نال نہ ݙیندے ہن، بلکہ درگزر فرمیندے ہن۔ بیمار پرسی فرمیندے ہن اور مسلمانیں دے جنازے تے تشریف گھن ویندے ہن۔ کہیں فقیر کوں اوندے افلاس دی وجہ کنے گھٹیا نہ سمجھیندے ہن اور کہیں وݙے کنے وݙے بادشاہ کنے مرعوب نہ تھیندے ہن۔ نعمت خداوندی کوں خواہ او کتنی قلیل ہووے، قدر دی نظر نال ݙیہدے ہن۔ اینکوں کہیں حیثیت نال برا نہ فرمیندے ہن، کہیں کھاوݨے دا عیب نہ کڈھدے ہن۔ مرغوب طبع ہوندا تناول فرما گھندے ہن، ورنہ ہتھ قریب نہ لیندے ہن۔ ہمسائیں دی دستگیری فرمیندے ہن، مہمانیں دی بے حد تکریم کریندے ہن۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم سب کنوں زیادہ ہنس مکھ، خندہ پیشانی ہن۔ کوئی وقت حضور صلی اللہ علیہ وسلم دا عبادت خداوندی یا حاجت ضروریہ دے سوا بسر نہ تھیندا ہا۔ اگر کہیں ݙو کمیں وچ حضور کوں اختیار ݙتا ویندا تو آپ آسان ترین عمل کوں اختیار فرمیندے ہن۔ لیکن اگر آسانی وچ قطع رحمی ہوندی تو ایں کنے عمدہ طریقے تے احتراز فرما گھندے ہن۔ پاپوش مبارک خود اپݨے ہتھ دے نال سی گھندے ہن اور اپݨے کپڑیں وچ پیوند وی کݙاہیں کݙاہیں آپ خود لا گھندے ہن۔ سبحان۔ اور آپ نے گھوڑے اور خچر اور دراز گوش تے سواری فرمائی ہے۔ اپݨے غلامیں یا کہیں ٻئے شخص کوں اپݨے نال سواری فرما گھندے ہن۔ آستین مبارک یا چادر مبارک دے نال اپݨے گھوڑے دے چہرے کوں سرا فرما گھندے ہن۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نیک فعالی دے نال خوش تھیندے ہن، بد فعالی کوں ناپسند فرمیندے ہن۔ نیک فعالی کنے مقصد ہے جب کوئی شخص کوئی کم کرݨ تے آمادہ تھیوے ہا، کوئی کلمہ خیر ہووے ہا، اوندے کن وچ پہنچے ہا، مثلاً کوئی آکھے اے راہ راست تے چلݨ والا، اے سلامت رہݨ والا، ایندے سݨݨ تے خوش تھیندے ہن۔ بد فعالی ہئی جو کہیں کم دے کرݨ دے وقت کوئی آواز نامناسب سݨی ونڄے۔ مثلاً حیوانات دا دائیں یا بائیں جانب کے گزرݨ یا کوے دا ٻولݨ وغیرہ۔ جب کوئی شے مرغوب طبع پاون ہا، الحمدللہ رب العالمین فرماون ہا۔ جب ناپسندیدہ چیز پیش تھیوے ہا، الحمدللہ علی کل حال ارشاد فرمیندے ہن۔ جب کھاوݨا تناول فرماوݨ دے بعد کھاوݨا سامݨے کنے اٹھایا ویندا ہا تو پڑھدے ہن، الحمدللہ الذی اطعمنا وسقانا واروانا وجعلنا من المسلمین۔ اکثر کعبے دو منہ کر تے ٻہندے ہن، ذکر ٻہوں زیادہ کریندے ہن، کوئی نکمی ڳالھ بالکل نہ کریندے ہن۔ نمازاں لمبیاں پڑھدے ہن، خطبہ جیڑھا مختصر ہوندا ہا۔ ہک مجلس 100 100 دفعہ اللہ تعالیٰ کولوں درخواست مغفرت فرمیندے ہن۔ نماز وچ اس قدر درازی فرمیندے ہن، سینے مبارک کنے تانبے دی دیگچی دے جوش وانگوں آواز سݨائی ݙیندی ہئی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم سوار اور خمیس دا اکثر روزہ وی نال رکھیندے ہن۔ ہر مہینے ترائے روزے ایام بیض یعنی تیرہویں، چوݙہویں، پندرہویں تاریخ اور یوم عاشورہ یعنی 10 محرم دا روزہ وی رکھیندے ہن۔ کݙاں ایویں تھیا ہوسی جو آپ نے جمعے دا روزہ نہ رکھیا ہووے۔ شعبان دے مہینے وچ سوائے رمضان المبارک دے سارے مہینے کنے زیادہ شعبان وچ روزے رکھیندے ہن۔ سب کنے وݙی خصوصیت ذات اشرف دی اے ہئی، جب آپ محو خواب ہوون ہا تو اکھیں حضور صلی اللہ علیہ وسلم دے بند رہندیاں ہن، لیکن دل مبارک انتظار وحی اچ بیدار، مشغول بذات خداوندی، اور حضور صلی اللہ علیہ وسلم سمݨ دے وقت سانس دی آواز سݨائی ݙیندی ہئی، لیکن خراٹا جو ہک مکروہ آواز ہے، بعض سمݨ والے کنے سݨائی ݙیندے، نہیں سݨیا ڳیا۔ اگر کوئی ناپسند خواب ݙیہدے ہن تو ہو اللہ لا شریک لہ ارشاد فرمیندے ہن۔ جس وقت سمݨ واسطے ارادہ فرماون ہا تو رب قنی عذابک یوم تبعث عبادک۔ جب بیدار تھی ونڄن ہا تو فرمیندے ہن، الحمد للہ الذی احیانا بعد ما اماتنا۔ صدقہ نہ کھاندے ہن، ہدیہ تناول فرمیندے ہن۔ صدقہ ہے طلب ثواب دے واسطے فقیراں کوں ݙتا ونڄے، او صدقہ ہے۔ خصوصیت اوں شخص دی جینکوں صدقہ ݙتا ڳیا ہووے، مطلوب نہ ہووے۔ ہدیہ ہے جینکوں ݙتا ڳیا ہووے، اوندی عظمت ملحوظ خاطر ہووے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں اللہ دے پیارے حبیب دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرمائے۔ یا اللہ۔ اللہ آمین رب العالمین۔ اللہم اللہ آمین۔ یا ربنا یا کریم یا اللہ۔ اللہ آمین۔ یا اللہ یا رحمان یا اللہ یا رحیم یا اللہ۔